ال M4، ال M4، ال M4، بروح اهلك ال M4. وانت ما عليه من طاف. ذني ولا؟ وينهن؟ لا. ها، عندي بالمخزون. إيه؟ اوقف. روح للاخير. ايوه علي، ذني. محمود، هذا لون الكار؟ مؤقتات انه شو قايل لي. شنو مو؟ حلو، طبيت RP 83. السلام عليكم، هلا شباب، شلونكم؟ اليوم جايب لكم عرض كلش خرافي ورهيب، عرض هذا الكار مثل ما تشوفون، او عرض السكار، يعني تحصلهن مجاني، بالمجان تحصلهن مجانيات هاي السكار، وبعد 5 اربيات مجاني، يعني مجانا 5 اربيات تصعد ال RP مالتك بعرض مجرد تسجل دخول، يعني بس تسجيل دخول تاخذن ذني وبلاش، شاحن ما شاحن كله مجاني. المهم منين تدخل للعرض؟ على الحدث المحدودة هنا، هاي المحدودة هو مو عرض وإنما شلون هدية، شلون حدث جودزيلا وهاي السوالف. تدخل انت تدخل راح تطلع عندك هاي الواجهة بيها 5 حقول، 5 حقول مثل تشوفون، 1 2 3 4 5. أول واجهة أو أول شي من تفتح هذه طول هاي لأنها ضعيف شوية، بيها هدايا، لأن الهدايا لبسة مدري شنو، ذني كلاوات العيد. فتجون هنا هذا عرض الكار، هاي والله أسطورية، يعني أني ما أدري ايش كم package كله على مود أحصلها هاي وما حصلتها. وشوف لون السكار هذا ثلجي ما أدري شنو يخبر. فعندك هسه لون الكار أهم شي والسكار اثنينهن تحصلهن بس تجمع نقاط، مثل ما تشوفون ذني جواهر النقاط، هنا يريد 1200 وهنا يريد 1200 نقطة. يا أبويا صعبات لا سهلات، أبويا صعبات لا سهلات. تروح الرابع خيار، رابع خيار ثانويا، اي رابع خيار، رابع خيار بيذني هسه هو معلق جو كاتب، هي المفروض كوليك. خلنا نروح لهناك ونرجع له. هسه هو ما ادري يقول لي لان مستلم هين، والله ما ادري. المهم فمن تدخلون انتم هناك كاتب لك collect. طبعا شنو الشرط؟ كون انت silver، التقييم مالتك صاير silver. الحقل الاول هو مو تعطي go، collect جمع قبل تجمع 200 نقطة. الثاني gold، كون تقييمك gold تجمع 500 نقطة. الرابع تجمع 800 نقطة كون انت بلاتينيوم. واخيرا تجمع 1500 نقطة كون انت diamond، كون انت diamond. من تجمعهن ترجع الاول واجهة. فتجي انت عندك حوالي والله عندي 600 وصارف 1200 ب 1200 هاي 2400، حوالي عندك انت بال 3000 نقطة تقدر تشتري بيهن اي شيء تريده. يعني عندك بطاقة روم وهاي السوالف تعبانة، فانت ليش تضيعها؟ فانت عندك لون كار تشتريه ب 1200 ولون سكار تشتريه ب 1200 وهكذا تحصل لون كار ولون سكار مجانا مجرد تسجل دخول. وين تسجل دخول؟ لازم اول شيء تفتح VPN، اي VPN عندك شغال، ال VPN تحوله على US، ال US الولايات المتحدة، United State. المهم تروح الرابع خيار مثل ما تشوفون هذا، تجمع، شوف هسه complete.